بسم اللہ الرحمن الرحیم۔ صحافی برادری، آل پارٹیز، انجمن تاجران، سول سوسائٹی اور پنجگور ءِ تمامیں معززین، علماء کرام، مرچی ادا یک پرہجومیں پریس کانفرنسے کہ حاجی عبدالعزیز صاحب ءِ گسا ایر کنگ بوتا۔ مرچی پریس کانفرنس ءِ مول و مراد ہمیش انت کہ ما شما اے جاہا کہ نشتگاں، اے جاہ، اے بیٹک حضرت مولانا رحمت اللہ رحمہ اللہ ءِ بیٹک انت اور آ استاذ العلماء، استاذ کل، تمامیں پنجگور ءِ مدارسانی بانی بوتا۔ پنجگور ءِ تہا علم و ادب، شعور و آگاہی اگر تالان بوتا، آئی ءِ آروک ہمے گس بوتا، ہمے بیٹک ءِ بانی بوتا کہ مرچی ہما جاہا ما پریس کانفرنس کنگایاں کہ آئی صاحبزادہ حاجی عبدالعزیز صاحب ءِ گسا دو سے شپا ساری تر دزی اور ڈنگی بوتا، گسش پروشتا۔ تو اے عمل انتہائی دردناکیں، افسوسناکیں، انچیں عملے کہ بلوچی روایاتانی، بلوچی ہما دود و ربیدگ، اسلامی ہما گس کہ آئی پنجگوری تہا علم اور ہنر اور پنجگور تہا امن دائی بوتا اور پنجگور امن خاطرہ آئی وتی تمام عمر ہمے چیزیں تہا گوازینت۔ علم حوالیا، امن حوالیا، فیصلہ آنی حوالیا کہ آ روچا مرچیا چی 20 سال یا 30 سالا، 40 سالا ساری تر اگر پنجگور تہا دزی اور ڈکیتی اور قتل ببوتے، گڑا پنجگوری مردم ہمے جاہا آہتاں کہ واجہ قتلی بوتا، دزی بوتا، بریا واجہ مولا رحمت اللہ گسا، آ مارا چی صلاح و مشورہ دو۔ مرچی 2024 ءَ مرچی ہما حالات آہتا کہ ما ہما بیٹکا دیما اور ہما گسے دیما پریس کانفرنس کنگایاں کہ واجہ مولانا رحمت اللہ رحمہ اللہ ءِ صاحبزادے گسے تہا دزی بوتا۔ یعنی انتہائی شرم مقامی، عبرت ہم مقامی، پورے پنجگور بنیادی ہما جو نمائندیاں آئینی واسطہ سوال ہے۔ اور ادے ضلع انتظامیہ واسطہ بنیادی ہما سوال ہے کہ اگر مرچیا 20 سالہ ساری تر اگر وزیر اعلیٰ پنجگورا بیاہتے یا کمشنر یا چیف سیکرٹری بیاہتے، جب تک کہ مولانا رحمت اللہ را زیارت مکرتے، آئی گو میں پنجگور دورہ ناقص بوتا۔ مرچی کجا انت ہما نمائندہ علاقہ ہے، ہما صوبائی حکومت اور ہما تمامی سیکورٹی ادارہ کہ آ قوم ٹکسا چی ہر ماہ تنخواہ چست کناں۔ اور مرچی چارمی روچے کہ اے واقعہ بوتا، لیکن مرچی تک کوئی پیش رفت ای نبوتا کہ واجہ واقعتاً اے دز ما گپتا کہ اے دز ایں۔ آیا اے بنیادی سوال ایر کرتا بہ اے خاطرہ کہ پنجگور ءِ مرچی ادا تمام سیاسی پارٹیانی نمائندہ، ذمہ دار، سول سوسائٹی، آل پارٹیز، انجمن تاجران، علماء کرام، پنجگور ءِ معززین کہ آ تمام پشتا نشتگاں، پنجگور ءِ ہست و نیست اور کریم ہمے مردم کہ ما شما سوچتا کہ پنجگور ءِ تا حالات اے حدا تک کایاں۔ یعنی گوشگ ءِ خلاصہ ایش کہ دزا وتی دست کجا دور دات؟ اور چکا دلاور بوتگاں، چکا دلاور بوتگاں۔ کوہنیں مردم ما شما بازیں ادا موجود آں، ما ہم چو کسانی آں۔ زمانے اگر ٹرکے، زمانے شدا کہ ٹرک گوستاں، اگر ما شاہ روڈا چتکان گرمکان پیدا بوتگاں، گڑا ٹولا اگر ما سوار بوتگاں، تو مارا مستریں نہ گوشتا سرا جہل کنے کہ امیر عنایت اللہ خانی گسے، اور دیما کہ آتکگ گوشی سرا جہل کنے مولانا رحمت اللہ گسے۔ اے کوہنیں مردمان یاد ہیں۔ تو مرچی انتہائی یعنی گوں درد و افسوس ءَ گوشگ لوٹی۔ تو اے پریس کانفرنس ءِ اغراض و مقاصد ہمیشہ ما مطالبہ نہ کناں، ما سرپد ما ہچ نہ بی، لیکن اے آواز ءَ ضرور دیاں۔ ما علماء کرام پنجگور ءَ ہرچی ہستاں، اے گس ءِ نمک ما وارتا، اے مئے گس بوتا۔ اے کچا ءِ بیٹک، اے دروازہ، اے مئے تمامینانی گسے۔ لہذا پنجگور ءِ علماء کرام اور دیندار طبقہ اور تمام پنجگور ءِ عوام انتہائی سراپا احتجاج اور انتظار آئیں۔ مرچی ہم ہمیں حوالیا ما گپ جتا جامع مسجد ءَ۔ شودا انچو کہ درختگیں مردم ما گتا واجہ گڑا کدی ما بیائیں۔ ما گوشتا ما شودا کال ضرور دیں انشاءاللہ۔ تو ای خاطر اے مسئلہ۔